High pressure magnesium reacts with oxygen, O2, to form magnesium oxide, MgO. اڳيان ايڪويشن ۾ ذرا Mg plus O2 ٺهي ٿو MgO. If 4 gram of magnesium react with excess of oxygen, O2, to produce 4.24 gram of magnesium oxide, calculate the percentage yield. هاڻي هي ايڪچوئل ييلڊ مليل آهي. In an experiment 4 gram magnesium produce ٿو ڪري ميگنيشم آڪسائيڊ 4.24 گرام. پهريان ٿيوريٽيڪل ييلڊ فائنڊ ڪيون. هاڻي پهريان هن جا مولر ماسز لکون. مولر ماس ميگنيشم جو مولر ماس آهي 24 گرام، پر اڳيان 2 سان ملٽيپلائي ڪبو ڇو ته هتي 2 مول آهي، ٿي پوندو 48 گرام. ۽ ٻيو وري مولر ماس ان جو لکون جيڪو فائنڊ ڪرڻو آهي. هتي ايم جي او ميگنيشيم جو ماس آهي 24، آڪسيجن 16، اهو ٿي پوندو 40. پوء هتي به ائين لکنداسون 2 انٽو 40. ميگنيشيم جو مولر ماس اصل ۾ 40 آهي، پر ڇو ته 2 مول آهي ان ڪري 2 سان ٿا ملٽيپلائي ڪيون ۽ هتي اچي ويندو 80 گرام. هاڻي گيون ماس ميگنيشيم جو جيڪو اسان کي مليل آهي اهو آهي 4 گرام، ته 4 گرام. هاڻي هن جو ماس فائنڊ ڪرڻو آهي ته ٿيوريٽيڪلي معنيٰ according to the equation 4 gram مان ڪيترا گرام ايم جي او ملڻ کپي. هاڻي گيون ويليو جو استعمال آخر ۾ ڪبو، پهريان مولر ماسز کي استعمال ڪيون. 48 gram magnesium produce M G O equal to 80 gram. 1 gram magnesium will produce M G O equal to 80 upon هي 48 اچي ڊوائيڊ ڪريس. Therefore هاڻي given value 4 gram, 4 gram magnesium will produce M G O equal to 80 divided by 48 multiplied by 4. هاڻي ان کي سمپليفائي ڪيون. M G O is equal to 80 into 4 divided by 48. هي جواب ٿو اچي ته 6.66. هاڻي 6.66 جي قطار ٿي اچي، جتي ٽوڙينداسون اتي رائونڊ آف ڪري 7 ٿا ڪيونس کڻي، ڇو ته 5 کان وڏو ڊجٽ آهي، ختم ڪبو ته هڪڙو ايڊ ڪبو هن ۾. هاڻي اها ٿيوريٽيڪل ييلڊ اچي وئي. 4 گرام مان theoretically 6.667 gram magnesium oxide ٺهڻ کپي. هتي لکنداسون theoretical yield is equal to 6.667 gram. Actual yield يا پريڪٽيڪل ييلڊ، پريڪٽيڪل ييلڊ جيڪا مليل آهي پاڻ کي 4.24 گرام، 4.24 گرام. ته هاڻي پرسنٽيج ييلڊ ڪڍبي. پرسنٽيج ييلڊ جو فارمولا لکون. Actual yield divided by theoretical yield into 100. Percentage yield, actual yield گهڻي پر 4.24 divided by 6.667. 4.24 divided by 6.67 into 100، ته اهو جواب ٿو اچي وڃي 63.5 gram. This is percentage. هاڻي آنسر کي هڪ دفعو ٻيهر لکون ته percentage yield of M G O is equal to 63.5% ۽ اهو آنسر آهي.